مددگارس پہ علمدارن یل بچ زوش میانو عزیزو میں کچھ ثابت کرنا چاہتا ہو علمدارن کیا وشگارس پہ ام خاندار من دبن وئی پانے واپس کی کیا جے یم بچ ما روز نس یمن کجن کھنت چن یم تلنس کھ اخر بچہ بچائی ہوتا ہے وای حیدر اس نچ وز ناو زونس کوری ناو کوری مالن مبارک ہتہ مگر تمن کورین ہشم گزارش یم آز کوری پن یزار پن شلور تھوان گڑو ہور ہتہ کہ مول چھنا گسن کھڑا جس تمن کورین چھ ونن کوری ین شجان گسن کی کوری چن شین گڑو ہور یزار تھاور انہی فرمون رسول کریمن کی انہی کورن میانی فاطمہ دا زہران کی انہی کورن عائشہ صدیقان کی انہی کورن کربلا تم سکینان کی تم نے ونی چھ گڑو ہور یزار تھاور آز چھنا میانی کوری ڈپٹ پھیکن بیٹھ تھاون ہائے کہ مول گسیا کھڑا کہ بوئی گسیا کھڑا کان پیتر گسیا کھڑا کان خاندار گسیا کھڑا سمنیا من پنن کورن پنن خاندار من دے بیگ نانا میں کوری نہ چھ نبی کریم دین کے چلے کوری متھا تو گڑو ہزار کے کوری آپ اپنا شلور ٹخنوں کے نیچے رہو یہی دین اور اسلام ہے ہتے کوری چ شینا تیم بن یاد ہی ہتے کوری چ شینا تیم ماج یاد ہی ہتے یہ من نہیں گرو گر لٹیو یہ من نہیں پن بوئے لٹے یہ من نہیں ستن بنن مس کنی بوئے اس تے دراو سچ کھئی گڑو ہزار تے وے تھاون سچ کھئی مو پھگیو ہور پٹھ لاگر انہیں فرمون رسول کریم کے ہتہ کورین کس عزت کورین حت عزت میون رسول کریم چلس گنڈ تاون مگر یل آو میون محمد رسول اللہ امن نبی کریمو دن کورین عزت اے میان مایا اے میان بایا اے میان یارا اے میان دوست تلا پر تمس بین پن واز تلا پر تم ماج پن واز تلا پن کور پر تو واز دپس کوری بت دن پگہ فاطمہ زہرا یہ ہیروئن تجھے کام نہیں آئیں گی یہ زی ٹی وی یہ سٹار یہ تجھے کام نہیں آ جائیں گے تجھے یہ بس بکار فاطمہ زہرا تے میں کوری یہ ایکٹنگ یہاں ہی رہ جائے گی میں کوری صحت ہے جتی پروردگار عالمین اس صحت اس کرتے روش میں کوری او تے ولائے کرتے رضا یہ ذات پاک حضرت اللہ اللہ مسلمانوں میں عزیزو علمداری کشمیر اس کے اس باشی